walaalay ummad kasta waxay leedahay ciid ilaahay subxaanahu wa ta'aala wuxuu leeyahay likulli ja'alna minkum likulli ummatin ja'alna mansakan likulli ummatin ja'alna mansakan ibnu abbas radiyallahu anhu wuxuu leeyahay ciidan ummad kasta waxay leedahay ciid nabiguna uu sheegay calayhi salaatu wasalaam inna likulli qawmin ciidan ciiduna waa tilmaamaha iyo astaamaha iyo baadisooca ummaduhu ay leeyihiin ummad kastaa qaabkay u ciiddo waa mid ka tarjumaysa waxay aaminsan yihiin iyo waxay yihiin iyo waxay doonayaan iyo xaggay u socdaan iyo xagga ka yimaadeen haddaynu muslimiin nahay ciid baynu leenahay laba ciidoodoo qaali aynu leenahay ciid alfitr iyo ciid aladxa nebigu sala allahu calayhi wasalam madiine ayuu yimid markaasaa wuxuu arkay iyagoo ciyaaraya wuu weydiiyey ma haadaan alyowmaan labadan maalmood maxay yihiin dabeetana saxaabadu way u jawaabeen waxay ku yidhahdeen kunnaa nalcabu fiihima fi ljaahiliya markii aanaan soo islaamin xaaladeedu jahiliyada ay ku sugnayd ayaan ciyaari jirno sidiin baanu sii wadnaa nebigu sal slam wuxuu ku yidhi iska daaya ilaahay wuxuu idinku bedelay laba maalmood oo ka qiimo badan nebigu muu ku odhan ciyaarta daaya laakiin labada maalmood bedela buu ku yidhi nebigu calayhi salaatu wasalaam labada maalmood bedela oo labada maalmood ilaahay subxaanah wa tacaala inoo dooray waxa weeyaan wixii aad qabanayseen ee fantastikiyo iyo ciyaaro iyo wixii aad samaynayseen sameeya sidaa awgeed waynu ogaana ama aynu isxasuusinaa ciidda aynu leenahay maadaama ay ka duwan tahay maalmahay tahay maalmaha ciidaha gaalada sidoo kale waxay kaga duwan tahay qaabka loo ciidayo muslimow waa inaad xasuusnaataa baadi soocbaad leedahay laba maalmoodoo ka duwan maalmaha ay ciidayaan qolinka gaalada iyo gaala raacu ayaynu leenahay qaabka loo ciidayaana waa qaab ka duwan qaabkay u ciidayaan gaalada waa inaad isweydiisaa ama qofku isweydiin karaa qaabkaynu ciidayno iyo qolooyinka aynu kala diintahnay qaabkay u ciidayaan waa isku mid baa ma loo ogolaya inay isku mid noqoto shareecadiinu se madiidan tahay waxaanu leenahay isku mid ma noqon karto shareeca ilaahay subxaana wa tacaala xaggiisa ka timid ciid ku sheegan iyo ciidda gaalada isku mid ma noqon karto qaabka loo ciidayo iyo say tahay in loo ciidaa haddaba is-xasuusi kooban qaabka muslimiintu ay tahay inay u ciidaan ee shareecadu inoo sharciyeysay ugu horrayn qofka muslimka wuxuu ku ciidaa oo ciiddiisa ku bilaabaa inuu salaada tukado salaatulciid in la tukado ibnu cumar radia allahu canhu wuxuu leeyay kaana nabiyu sala allahu calayhi wasalam yaqdu ila almusalla waalcanasatu bayna yadayhi tuxmal wa tuusabu bilmusalla bayna yadayhi fayusalli ilayha nebigu sal slam wuxuu ku kaliyi jiray musallaha ciidda ayuu ku kaliyi jiray si uu soo tukado si awgeed waa inaad xasuusnaataa in salaada laga maarmaan ay tahay inaad soo tukato waxaa jira dhallinyaro badan oo salaada ciidda ka seexda waxaa leeda naga seexda khayrkan seegina culimmada muslimiinta qaarkood baa qaba salaada ciidda in la tukadaa inay faral tahay halkaa dembi baa kaga soo leexanaya salaada haddaad tegi weydo ciidda dembi baa kaga soo leexanaya sidaa awgeed waxaanu leenahay salaada ciidda ha la tago ha la tago oo laga qayb galo musallaha muslimiintu ay ku tukanayaan leanno tilmaantaadi weeyaan muslimow qaabka ducidiisa ka waxaa ka ah inaad salaadii tagto musallihii muslimiintu ay ku tukanayaan aad kala qayb gasho haddaad ka tagto waxay ka dhigan tahay tilmaan weyn ooy lahayd salaada ama maalinka ciiddu ayaad ka tagtay waman yucadim shacaa'ir allahi fa innaha min taqwa alquluub shacaa'irta waaweyn ee islaamka ka mid tahay inaad salaada ciidda tagtaa laba salaada ciiddu ama waqti maalinka ciiddu tilmaanta uu leeyahay ee qofka muslimkaasa ciiddiisu ay tahay waa takbiir waa inuu takbiirsado weliba ciid alfitr oo inagu soo foolle takbiirteedu waxay bilaabmaysaa habeenka ay ciiddu soo gelayso marka cadceedu ay dhacdo waa habeenku soo gelayo ilaa salaada laga gelaya takbiirta waa la wadaya ilahay wuxuu leeyay walatukmil alciddata walatukabbiru llaha calaa maa hadaakum imaamu shaafici raximahu llah wuxuu leeyahay fasamictu man arda min ahli alqur'aan yaquul litukmilu lciddata ciddata sawmi shahri ramadaan watukabbiru llaha cinda ikmaalihi calaa maa hadaakum wuxuu leeyahy imaamu shaafici raximahu llah culimmada aqoonta u leh qur'aanka waxaan ka maqlay iyagoo leh tirada loo jeeda la dhammaystiraya aayaddu sheegaysaa waa tirada bisha ramadaan marka dhammaystirtaan waa inaad ku xogsiisaan si aayadda sheegayso ilaahay inaad weynaysaan ilaahay inaad weynaysaan subxaanahu wa tacaala kuna weynaysaan sababta u weynaynaysaada ay tahay wuxuu idinku hanuuniyey ee soomka iyo khayrka iyo barwaaqada ilaahay subxaanahu wa tacaala idinku deeqay
سمد عيد المسلم كوحى لهذا هاي وصدحه الإحسان إلى الضعفاء والمساكين وإن الله سما فرضك مساكين تا يدت كليته سيدا أوجد عيد الفطر كوحى لك مرمان قف من تاني مرجي سكسو عم ببحين إنه صوب هي سكات الفطر لما كيلو يبر إنه صوب هي سيدا كلام المدو قارطو حبناين يا لبع شو مرك كهر سنتها هاي بشر رمضان وأنا دمان وتسيب حكرتا سكات الفطر يعني تلمانتا عيد مسلم هو حيلاده وأفرى الفرح والسرور إنه قف مسلم كفرحة وفرحته أكمل غطاء أرهينتا يو وحويان وحوي فرحته كفر حسين إنه كم قنص نبي صلى الله عليه وسلم وحو قلاده قلين كي حبشدها المدينة شوبة المسلمين تها إنه كل عياران ما إنك عيد مساجد كيسي مركز عائشة أركي سمع كسان يقول كله عليه الصلاة والسلام واحد دون سينا دعوته مركز سنة يقول سكوت بيا مركز سيد دعوانا يسمع إلى أي كده ركتك مرة غاين يقول عليه الصلاة والسلام وحكومة قنية إن أي تهاي إلا عيارة وح مسلك فرحة قليلية وكفر حسية هاي مالك عيدة شعائرته يتل ما مها وين الدين تو عيلاد إلا وينية وقفك أموتيه إنه كفر حسية هاي إلهي سبحانه وتعالى شرعية وينو شرعية مالك إنه فرحنا وحيت المام يسقف كان انقلب يسيك وشرتو الله كعبسي يو دين تو يلي وينته وحد كان حركي ساعة حديث كان هروص صوب لو نخط بطة إنه النبي صلى الله عليه وسلم صحابة أنا ودي دين إنه عيارة مالك عيدا لكن وكبد لي مالين العيارة أما وحويا فانتستقي وحويا عيارة للسميني سيدا وجد قفك مسلم كانوا سحر ما وينو موجيا فرحات مالك إنه لوني وينو موجيا ما هي نصيحته وأنا موجسا مالك الأكتا دين كوي لأنه شعائر الإسلام حكمت مسلم كيف الحق ليس على وجهي كعلي سينيس تدك دين تنعبا بسنة وأنا قف مسلم كم حي وحوي المالك الفرحة فرحة معناه دماها إنه قف معاصس مية إنه دين تا حين داب كذا كتلاه إنه وحنا شرعه وقرن وكتلاه صلاة معها وح قف مسلم كه كبدن وحيد هاي حلالي سبحانه وتعالى قدر حشنات أي تهقف المسلم كعيدة إنه كقابله عيد المسلمين ترى وكسو عنتها وعيدا كلاي كسو عنتها وكنا سعاء تهاي وإنه ما يدع وإنه صوغ حيا وإنه سعاء منيا ابن عمر رضي الله عنه رفع لنا كان يغتسل يوم الفطر قبل أن يقضي إلى المصلى ابن عمر وح عاد وحيد إنه صوم يدع ما يك عيدا إنتاره أم بحين مصلى عمر رضي الله عنه ما لما الله كمدا أيا أوكي النبي صلى الله عليه وسلم تبت حريرة كسبح يقول يا رسول الله تتمل بها للعيد والوفود رسول كله تبت قاضي أو واحد رفع سكوق الحساء أو سكوق الحساء مركي وفد كوي مادان وفود كوي مادان يمال ما عيد نبي صلى الله عليه وسلم مو ديدين إنه سكوق الحيو لكن كله حرير هذا لباس من الله خلق له لكن نبي مو ديدين إلا سكوق الحيو مالك عيدا لسود كونيو ما دام مضت المسلمين تسوي مريان قفك مسلم كوي يسويها كرتيا الصعب يعني معناه ما هي مريان عصف صاحبه لكن مريان نظيفة أو تقول إنه سوق عطر هي اللي هو بهي قدر كل حد عيد المسلمين تو يكسو عنده أي تهينا إنه كسو عنه التهنية وين الاستهنية دي سحب الله رضوان الله عليه وحرق الله عيد ما أنت عيد مرك كل ما إيه أورينج اللي تقبل الله منا ومنكم إلهي سبحانه وتعالى ما يديك الله إذا كان قلوك أعماله ونكسن يا سمين الإنسان حلو بهي هي مالك أسير ونوي هذا وأكتر أنا قيمة كويا شو موجنا رأينا قيمة لحدة كلية قلبك تضواط التوسع على العيال خير كان انت تين شفت انك بضن هنا تسيس وحي خرج يكون بيحتري مركي هرا مالك عيد ان لغير كرديو يدون اسلافنا على السمين هي ابن حجر رحمه الله وحلي حديثك حبشدي مساج كل عيار يسمرك تعليقنا في هذا الحديث من الفوائد مشروعية التوسع التوسعة على العيال ايام العيد حديثك هو حكم مقرأ إن أيتهاي مشروع أي بنان تهاي ودين تناسب كل هذاي إن عرفت مالك الله على فديه أو وحوي وحي نسين شري وحي لوق من شري يوحوي لوق فديه بأنواع ما يحصل لهم به بسط النفس وترويح البدن وح الله روح استشر عدو أي بنان يسوي ونفتو أي كدة جيسو أما يكون راح يسان يسوا أما يكون خلاص بدن يسوا الله صم يقول لي حديث كانوا يكمل قرصا وأن إظهار السرور في الأعياد مش عار الدين إنه قف الموتية فرحات يا رين إنه موتية مالك عيدة وحيكمل تهاية المامة الدين
ما هذا وجه قل وجه حريه صوبه أما أديكم برويسن أديكم أوه يا ما ما لك هو يوم فرح وحلو بهي ما لك عيدا إلا يسعفيهم كهر لا يسعفيهم ما لك أنا طفل مسلمين تعيد واحد حيسان إلا يسعفيهم سيدو كهر لا يسبوخه والد كان لوجوه الرسي والد كان لوجوه الرسي وحلالنا هذين مسلمين باهي وما قبله رجال بيت يقال إنه عيد كل دوان وربا إنه نقطة ينقاب كل عيد باهي مقبل باهي مقبل وحيان ذراع قف مسلم أو أرك إسلام كل حكستين كبر رسيا حتى نقال دي قد سيا ورقة كودي أم عيد النقطة أم درخ النقطة نورشوا القاب كود قميين كود قميين لبلا شيء مسلم كبار خلنا مرك الله إسلام كبر رسيا يمرك رجال بيت كود سيا وحوي أرك سوا قادم سيا كود قميس وين ذوقتها مسلم مالك عيد الله بحنا هبلس قوي وين تروح عليه الروتين ناس قوي ساعة آخر ولا دميتي طول ولا دميتي طول ما راح أفترق على سؤال شو سويت على فعد لهذا السؤال جوانا والدك قبلها إنه أرك إني بناك سوق قوي ما المه عيدين وعرق ما تعيد بعض الشيء هذا قاعد والدك تروح عليه أنا هاي آخر ولا دميتي طول فماذا أنتم قائلون حكوا جوابي طول الروتين سوق قوي نسان المريها قوي نهوي نسان تسألون والد ويديني وحنو لا نهاي ما الماء عيدة واحد كذا تذكر قال راعة قال ذو كذب دعي وحياه السميان مشرع على أنك بنانا وحكم الله يسح يسح يدور بنا ويا الله وتوت وحنو لا نهاي أستو الإسلام هذا حديث حرام بنت هاي قفك نفتي سيء شخصية دي سنة وحيا الله وتوت وأنا ذو قلت قاعدة أنا قالتها وحكي استشرع عدو حرام تميسي لب الدويو يا لب آخره لو يقول كتير لب آخره قرأت لكن الدويو ده حتى لو كل وقت ينسي مالك عيد معها مالك قال له مالك مخدرات معها مالك سوبر الصلاة بنانا له فلسطين وحوي جيد الله بحر قال له عنه ما قات هو حرام قات هو حرام وأنا قلت اللي بعتقد هو هيمشي صورة قال معها لب توه أنت على أجله إن شرع الله يبنيش سورة الله وحا حرانا ما المهر عيد قفت دمر خيري أصوى بحان يقو عدل السمريي وابها الرقو أي تشوغان رقا اتنبقى كاي أصوى بحان دمر خيري يقو يسوى عدلي وقادا دمر أو أهنت أصي إسلام فالحيس حرام يكتب ما بنا آخر أول وصحي وحيوا حرانت دلت إنو أي سمية ما المهر عيدة إدينت إسلام فالحيس بنا روحا كما رقيا دمر خيري سلح قالان صور هو ذا وحسب الإسلام كتب جمع يمنع مسلمين وقوموا فعل كانوا عاصر ثماني ساعة إلهي سبحانه وتعالى ما تشعلا إلهي له هو عرمه وحسب يدين لي محانو قال الله رفع إلانا محانو قد يوانا قال كيو عيدي محانو قد عيدي لانا كو هذين خطة ينوب حاكا دلانيا وحاكا دلانيا إلهي من كفو قانا سبحانه وتعالى بديار بيرنا إلهي من كفو قانا ما كذو عيدو قال كي قال ذو عيديان وحي سمانيا الله سمايسو وحدو قاتا إلهي بكو عروني إلهي بتكفو قانيس ديار بيضت لبا وحدو قاتا مسلم وحلاذي بعض الصور تيريتان بعض ذلك واتس مصاحي ساو حلاذي أنوب وحا هيا ووح ليتا وح معنا لان ما أها وح ريقل بيضكو هيان أما تشينيسكو هيان أما قاردو هيان هيا قيمة لان طلو ما اسمق ليس صدح وين دو قاتا مسلم ومركا تسيدا قالدو عيد يسو وح يسميني أت سميني يسو وحا قالوا أي سمينا يان وح خير كتير ما خير الدنيا خير آخر من ذكي الميست وعديبوا لي في كمية التحبيرات وين ذو قاتا وحا قالوا أي سمينا يان يقام في العيد يملك ذو العيد يسو وحا تكن هذه نساء إنا تفرح له إنا تخيخين كهشو إنا تكلب البضلطو وحا ذو قاتا شيء كستو شرع على خلاف سن وحا لغد حلالهم محي مرقو إلى لابد من قوته، فرت نحن لين تقدر يجتو، أنت أنا خلال التجنة دوك بقى مرقده تني عربة يقولها مات، وحياة ضراء إن أي نكلا جرا الله أنا هاي، أما أي نسكتة جمرة إنه، إن بدنا نجمع بدي نسكتة جمرة يا إسلام إن ليه قابو قارا عيد، أي تهي إنه عيد، وحنا دينته حلق بسرعة دينته
تمسكوا بها دينتها لقصة دينتها الغفا وإنه أمن الدين ترين يتحي وحكا استوها يكسن إنه إن هذا القرآن يهدي للتي هي أقوى شيء كستوى السوق هذا تقول أكسب الدين تنوشي بيسي من هذا الكلاهي نقول الله سبحانه وتعالى ألا يعلم من خلق وهو اللطيف الخبير إلهي أبو ري أي إنه الشيء يقول وحقوه أنا أكسن وحقوه رأي كتاب كني دينتي نقاط وحنو لا ما هي دينتها الغفا ولي برنا ليرضو دينتو ده مفانا يعني كفانا دينتو ده وحي تلمانسو يقاب كي تلاح اللوع إذو يو ودك استوى إنه تلمانتو شرفتا يقيمه إذا كترتاي هلا قاطو إلهي سبحانه وتعالى قال دينتو كرق ما هي مبارد وذبر آياتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة من عذاب النار.